السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بكم صديقاتي أصدقائي متبعي قناة ليلى للدعم المدرسي لو فرونسي براتيك للسنة السادسة من التعليم الابتدائي. Remédiation et consolidation, la page 75 et 76. غادي نشوفوا اليوم la grammaire et la conjugaison. L'objectif ديال le cours هو employer correctement les pronoms compléments d'objet direct et compléments d'objet indirect et la phrase interrogative. هو أننا نستعملوا بواحد الطريقة صحيحة les pronoms ضمائر ديال المفعول به المباشر المفعول به غير مباشر et la phrase interrogative والجملة استفهامية. غادي ندوزو je m'évalue. Je complète par le pronom complément d'objet convenable et j'indique son type. Elle rédige la charte de l'anti-gaspillage alimentaire. Oui, elle la rédige. هاد لا عوضتنا la charte. La charte c'est un complément d'objet direct. علاش direct؟ حيت ما عندناش une préposition، ما عندناش واحد الحرف اللي جاينا ما بين الفعل وما بين المفعول به. غادي نكملوا لي فراز ديالنا. Vous connaissez vos droits. واش كتعرفوا الحقوق ديالكم؟ Oui, je les connais. علاش درنا لي؟ لاننا كنهضروا على لي دروا، كنهضروا على الجمع. شنو عوضنا؟ عوضنا ان كومبليمون دوبجي ديريكت، حقاش ما عندناش هنا ا اكسون، ما عندناش دو، ما عندناش او اكسيتيرا. هذا c'est un complément d'objet direct. Elle pratique ce bon geste chaque jour. كتطبق واحد التصرف مزيان كل نهار. Oui, elle le pratique. كتطبقو. على من رجعت لنا لو؟ رجعت على le bon geste. Le bon geste هو c'est un complément d'objet direct. علاش ديريكت؟ حقاش ما عندناش préposition، ما عندناش حرف باش نقولوا indirect. Cette vidéo plaît aux enfants? Oui, cette vidéo leur plaît. علاش قلنا leur وما قلناش les enfants؟ حقاش عندنا AUX. AUX هي واحد الحرف جاينا ما بين الفعل وما بين المفعول به. دونك هذا c'est un complément d'objet indirect ماشي direct. دونك غادي نعوضوه par leur لأنه جمع. Tu expliques la charte de tutorat à ton ami. واش كتشرح la charte ديال tutorat à ton ami? Oui, je la lui explique. شنو عوضنا؟ عوضنا la charte de tutorat par là. La charte c'est un complément d'objet direct. وعوضنا à ton ami par lui. علاش عوضناها بالوي؟ لانها كومبليمون دوبجي انديريكت. عندنا هنا واحد بريبوزيسيون اللي هي ا. تري بيان. غادي ندوزو لا كيسيون الثانيه. جو كومبليت باغ لو مو انتروغاتيف كونفينابل. هذا هو الدرس ديال لا فراز انتروغاتيف. غادي نعوضو بواحد الكلمه اللي كتفيد الناس استفهام. عندنا ديليف اون بارتيسيبي à la journée de solidarité. وعطينا في الإجابة 213 élèves. مي غتقولنا 213 تلميذ. علاش حنا غادي نسولو؟ غادي نسولو على العدد. دونك غادي نقولو combien شحال. Combien d'élèves ont participé à la journée de solidarité. شحال من تلميذ. C'est passé l'événement COP 22 à Marrakech. C'était inoubliable. كانت لا تنسى. دونك حنا شنو وصفنا الحاله هنايا. دونك غادي نقولوا comment s'est passé l'événement. كيفاش كنسولوا على الحاله، كيفاش دازت لنا هاد l'événement. c'était inoubliable. عندنا utilise tu les deux faces d'une feuille. واش كتستعمل الواجهات بجوج ديال الوجوه بجوج ديال الورقه. parce que c'est un bon geste anti-gaspillage. قالوا لي أن parce que لأن. دونك حنا نسولو
ما يقول لك لان حنا غادي نسولو علاش اللي هي بوركوا، علاش كتستعمل الوجوه بجوج ديال الورقه. قال له سي ان بون جيست، هذا واحد التصرف مزيان اللي ضد الضياع اللي هو anti gaspillage. À animer l'atelier de recyclage. C'est notre maîtresse de français، الأستاذة ديالنا ديال الفرنسية. دونك هذه لا إجابة. السؤال شنو غادي يكون؟ شكون اللي anima l'atelier de recyclage؟ نقولو كي، مي كنقولو كي كنسولو على لا بيرسون، على شكون. Très bien. Je consolide mes acquis. La première question, je produis des phrases. أنا اللي غادي نركب des phrases contenant des pronoms compléments d'objet direct et compléments d'objet indirect. عطانا الجملة الأولى غادي نديرو فيها pronom complément d'objet direct. عطينا واحد الضمير اللي تعوضنا ان pronom d'objet direct اللي هي لو، وهنا عطينا ضمير تعوضنا pronom d'objet direct اللي هي لي. في لا phrase B عطينا ان pronom واحد الضمير اللي تعوضنا ان complément d'objet indirect اللي هو لوي، وكذلك عطينا ان pronom كيعوضنا l'heure اللي يعوضنا ان complément d'objet indirect. في لا phrase A je vois Yassine، كنشوف ياسين. هنا ما عندناش préposition، دونك هذا c'est un complément d'objet direct. باش غادي نعوضو ياسين bleu، oui je le vois كنشوفو. La phrase B دابا indirect، elle envoie un courriel à son directeur. كتصيفط هي un courriel يعني ايميل ولا رسالة à son directeur المدير ديالها. Elle lui envoie un courriel، كتصيفط له هو un courriel. علاش عوضناها بالوي؟ لان عندنا à son directeur، c'est un complément d'objet indirect. غادي نكملوا لي فراز ديالنا. دابا غادي نديروا جمله فيها لي. tu invites tes amis à l'anniversaire، واش عرضتي على صحابك l'anniversaire. je les invite، عرضت عليهم. هنا ما عندناش a، دونك c'est un complément d'objet direct، دونك غادي نعوضوه بلي. très bien. غادي ندوزو لا phrase D، غادي نعوضو دابا بلور. tu téléphones souvent à tes grands-parents، واش كتعيط دائما à tes grands-parents اللي هما الجدة والجد. non je ne leur téléphone pas souvent، ما كنعيط لهمش دائما. وعوضت à tes grands-parents اللي هو un complément d'objet indirect، عوضناه بلور. très bien. دابا غادي ندوزو le deuxième exercice. je rédige la question convenable à chaque réponse. حنا غادي نقولوا la question لكل جواب، عطيناهم الأجوبة وحنا غادي نطرحوا الأسئلة. oui je pratique des éco-gestes، كنطبق تصرفات بيئية. شنو غادي نقولوا؟ هو كيقول لك غنطبق، دونك غادي نقولوا واش كتطبق. pratique tu des éco-gestes، ولا غادي نقولوا est-ce que tu pratiques des éco-gestes. سواء غادي نستعملوا est-ce que ولا غادي نديروا l'inversion de sujet، يعني سبقنا الفيرب عاد sujet etc. عندنا lundi prochain، اثنين الجاي. دونك شنو هو السؤال؟ غادي نسولو quand، فوقاش. quand allez-vous visiter le musée؟ فوقاش غادي تمشيو تزوروا المتحف؟ غادي يجاوبوا lundi prochain. dans la cour de l'école، في ساحة المدرسة. هذه كتفيدنا المكان كنسولو عليه بأو. où allez-vous jouer la pièce sur les droits de l'enfant؟ فين غادي تلعبوا المسرحيه اللي كتدوي على حقوق الطفل؟ مين قال له فين غادي يقولوا dans la cour de l'école. هذا سي ان اكزومبل، تقدروا نتوما ديروا دي زيكزومبل امثله واحد اخرين على الاسئله. لا phrase D، parce que tout enfant a le droit d'aller à l'école. عندنا لان كل طفل عنده الحق ولا كيتمتع بحق الذهاب الى المدرسه. دونك مي عندنا باسكو غادي نسولو حنايا بوركوا، علاش. pourquoi luttes-tu contre le travail des enfants؟ قالو علاش كتحارب نتايا ضد عمل الاطفال؟ علاش جاوبوا باسكو لان كل طفل يتمتع ولا لديه الحق في الذهاب الى المدرسه. الجمله الاخيره je pourrais
me déplacer à pied ou à vélo. يمكن لي نمشي à pied ولا à vélo. Donc حنا غادي نسولو على الطريقة. Comment pourrais-tu te déplacer? هاد me غترجع لنا te. Je pourrais me déplacer à pied يعني على رجليا ou à vélo. يعني يقولوا كيفاش تقدر انت déplacer. Très bien. غادي ندوزو دابا لا كونجوغازون. لا كونجوغازون شنو هو الهدف من هاد الدعم والتقويه؟ هو كونجوغي لي فيرب او باسي كومبوزي اي او فيوتور سامبل. هو اننا نعرفوا نصرفوا الافعال في الماضي المركب وفي المستقبل. Je m'évalue, je lis les verbes et je complète le tableau. عندنا les verbes حنا غادي نجبدوا l'auxiliaire وغادي نقولوا l'infinitif ديال le verbe وغادي نقولوا شمن جروب كينتمي ليه. Ils ont recyclé. L'auxiliaire هو الفعل المساعد هو on هو le verbe avoir. الفعل هو recycler, c'est un verbe de premier groupe. Nous sommes partis. L'auxiliaire هو sommes, c'est le verbe être. L'infinitif ديال parti هو le verbe partir, c'est un verbe de troisième groupe. Vous avez vu. الفعل المساعد هو avait, c'est le verbe avoir. L'infinitif ديالو هو voir, c'est un verbe de troisième groupe. J'ai pu, le verbe auxiliaire هو avoir. الفعل المساعد هو avoir. L'infinitif de participe passé pu هو le verbe pouvoir, c'est un verbe de troisième groupe. Elle est née. L'auxiliaire هو est, هو le verbe être, ou l'infinitif ديال né هو le verbe naître. C'est un verbe de troisième groupe. Très bien. On va passer au deuxième exercice. Je conjugue au futur. دابا غادي نصرفو في المستقبل. كيفاش كنصرفو في المستقبل؟ كناخدو لي فيرب premier deuxième groupe كنخليوهم في l'infinitif. نزيدو لهم غير لي تيرمينيزون ما كنزولو لهم والو كنخليوهم ب ار ولا ب اي ار ديالهم وكنزيدوهم لي تيرمينيزون اللي هما اي اس ا او ان اس او زد ولا ONT. Nous être les citoyens de demain. غادي نكونوا حنايا هما المواطنين ديال المستقبل. Le verbe être كيتبدل لنا complètement في le futur. غادي تولي nous serons ONS les citoyens de demain. Les familles pratiquaient des bons gestes anti-gaspillage alimentaire. العائلات كتطبق واحد التصرفات انتي غاسبياج اليمونتير ضد التبذير الغذائي. دونك لي فامي كتفيد لنا الجمع حقاش حنا عندنا اس ديال الجمع دونك غادي تعوض لنا ال وبراتيكي غادي نخليوها كيف ما هي وغادي نزيدوها او ان تي. دونك غادي تولي لي فامي pratiqueront des bons gestes anti-gaspillage alimentaire. L'UNICEF lançait un projet en Afrique contre le travail des enfants. اليونيسيف طرحت واحد البروجي في افريقيا ضد عمل الاطفال. اليونيسيف كتعوض لنا il دونك غادي نخليو لو فيرب كيما هو وغادي نزيدوه ا. اليونيسيف lancera un projet en Afrique غادي تطرح واحد البروجي في افريقيا ضد عمل الاطفال. La phrase D, le verbe pouvoir, c'est un verbe de troisième groupe. Je أتولي pourrais غادي نقدر نساعد aider les élèves qui ont des lacunes à travers le tutorat. نقدر نساعد التلاميذ اللي عندهم نقص à travers عن طريق le tutorat. Je consolide mes acquis, je produis deux phrases. Au passé composé avec l'auxiliaire avoir. غادي نركبوا جوج الجمل لي فيرب ديالهم الافعال ديالهم مصرفين في الباسي كومبوزي مع لوكسيليير مع الفعل المساعد افوار. عطيتكم امثله. جي اوبليي مون بارابلوي ا ليكول. نسيت المظل ديالي في المدرسه. لو فيرب اوبليي سي ان فيرب دو بروميير جروب كيتصرف لنا مع افوار. الجمله الثانيه nous avons fini de lire ce livre. سالينا القراءه ديال هذا الكتاب. Le verbe finir, c'est un verbe de deuxième groupe اللي كيتصرف لنا حتى هو مع avoir. La deuxième question, je produis deux phrases. غادي ندير عاوتاني جوج الجمل مصرفين في لو باسي كومبوزي في الماضي المركب
مع لوكسيليير être. وشفنا بزاف ديال الافعال اللي كيتصرفوا لنا مع être. Par exemple, vous êtes arrivé en retard à la gare. وصلتوا la gare معطلين. Le verbe arriver, c'est un verbe de premier groupe كيتصرف لنا مع l'auxiliaire être. عندي جملة واحدة أخرى. Dimanche dernier, يعني الحد اللي فات, je suis allé au cinéma. أنا مشيت للسينما. Le verbe aller, c'est un verbe de troisième groupe كيتصرف لنا تا هو مع être. دابا غادي ندوزو لا troisième question. شنو قالوا لنا في troisième question? Je transforme هاد les phrases de l'exercice 1 et 2 au futur simple. الجملتين اللي درنا في l'exercice الأول والجملتين اللي درنا في l'exercice الثاني غنشدو الأفعال ديالهم وغادي نصرفوهم في المستقبل. J'ai oublié mon parapluie غادي تولي لنا je blierai mon parapluie à l'école. لأن الفيرب في الانفينيتيف هو oublier. C'est un verbe de premier groupe غنخليوه كما هو وغادي نزيدو له ai. Le verbe في deuxième groupe كان nous avons fini. L'infinitif de le verbe هو finir. finir غنخليوه كما هو ومع nous غنزيدو له ons. Vous êtes arrivé en retard à la gare غادي تولي لنا arriver c'est un verbe de premier groupe غنخليوه كيف ما هو في l'infinitif غادي نزيدو له ez. Vous arriverez en retard à la gare. الجملة الأخيرة كان عندنا dimanche dernier je suis allé au cinéma. dimanche dernier حتى هي غادي نبدلوها ما تبقالناش الحد اللي فات لأننا غندويو دابا على المستقبل غتولي لنا dimanche prochain الحد الماجي ولا الأحد القادم. Le verbe aller غادي تتبدل لنا complètement حقا c'est un verbe de troisième groupe غتولي لنا j'irai au cinéma يعني الحد الماجي غادي نمشي للسينما. وبهذا غادي نكونوا سالينا المراجعه ديال الغرامير وديال لا كونجوغاسيون. كنتمنى نكون فدتكم والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.